شوکت احمد پنڈت صاحب سہ گو ہمسائے ہمسائے وحی پورہ اس نا زہیں یت بنگامس مس توجہ دیتمت خاص سیاست کت کہ یت بنگام ہمیشہ کے لیے ووٹ تراوان مگر گامو من وحید یہ بنگام یت سی روزان بنگام بنگام لگ بھگ ستوزہ ویری گئے پہ روڈ چینج ہو تبدیلی وچو تھی ترواہ ساس برہ مگر خاص رواس نا کہ یہ زڑی وج اس نکھ نہ روڈ کنہ دون زیادہ یہ لانگ بوٹ ان ادیس ماجد شریفس نا اس بنان پکن کی اگر مطلب زن مہنی نیر آب لوٹ ان کھانا تم سا بنان پکن کی بچہ نیر بچ سی صورت کی سہ کیا نیر صبح رود مجھے رود چھ کر بارش کر جناب یہ بنان پکن کی یہ کٹن تین آب تم گھان واپس شرمندگی شمارے شرمند کی یہ گا یت گھ ڈرین آ سائڈس یت یہ آب نیر کن جائیں مطلب دریاوس کن گھے بیس گھن یت روڈ اصل پاٹھ مطلب تیل گھس یت تراؤن تھوڑا گھس یت تھزر پہن کر مطلب ٹھیک وچھ نا یس نال لجمس ڈسٹرک جناب کیا ون بہت یمو بن پرجے روڈ یہ تھوک دربدار یم سات ووٹ منگنے سے تم سات ووٹ ابو نمت مگر جناب زہ کیا ہوں ون گورمنٹ سنز مرضی شکر گزار کہ تنو یت بنگامس مز تشریف گڈت کر سیاست کت کہ بنگامس من سیاست ووٹ آئے ترا تم تات رود بنگام ہمیشہ کے لیے ووٹ تراوان مگر اس روز یت مین اخ سٹریم پارٹی اس ایم ایل اے انجینئر رشید صاحب اس سدم تمس گئی آج دہ ویری پندہ ویری گئی تمس کنٹینیو سانہ کانسٹیچونسی من زینا مگر بالخصوص نمو دہو گامو من وحید یہ بنگام یت سی نا انصافی سے کرنا اسہ ونکس بی ڈی سی چیئرمین شوکت احمد پنڈت صاحب سہ گو ہمسائے ہمسائے وحی پورہ سہ روزان تم نس نا زہیں یت بنگامس من سہ توجہ دیتمت خاص کر نم چکل مز پورو چکل ہری پور وحی پور یونس اتو گامو مز وحید یہ بنگام یت سی نا انصافی کرنا اس ڈسٹرک ایڈمنسٹریشنس ڈی سی صاحب تہندی چینل کی وسعت سد ونکس گزارش کر تھی دیو نظر تھی یو بنگامس من پریزنٹ پوزیشن وچو تھی نمو دہو گامو من وحید یہ گام یت من ٹوٹل نا انصافی اس یہ بدقسمتی کہ سن یوت گام نظر انداز کرنا آر این بی کت کرو تو آر این بی واریا پھر بس تک گواہ کم سے کم آسو دہ پھر گمت آر این بی کس ڈی ایس نش نم روڈ خطر مگر ٹوٹل دیت نم دسرت یت کی مین یہ روڈ جنان بڈشاہ کھنڈس یت ہائی وے روڈ سی کدل سے اس بنیامت فٹ پاتھ یل کہ زن تک سائڈ گنڈن ڈی اون اس یور نا دت اس دس یہ کدل تھو تھی پینڈنگ بنا اناگریشن بنا اناگریشن آو سہ کدل یل ترا تو اس لوکن ستھ نا انصافی کرنا کیاز اگر تھی تک کدلس پہ کھسو تھی وچو تمیک سائڈ پوزیشن چاروائے گئی تم پہ بن تیر گئی تم پہ بن انسانس خطرہ اگر اور ان گاڑی آس پکان یا کھانا ٹریکٹر آس پکان سائڈس گنجائش کھین پکنس تم سی ہاں انسان دچن کھور گرت تل کہ زن واقع تیر تم پہ بن گئی مہربانی تو مہربانی کرت بس گزارش کر ڈی سی صاحب ایل جی صاحب گزارش کر مہربانی کرت یت بنگامس کن دیتو توجہ اس ٹوٹل تھی وچو یہ ونکس روڈ پوزیشن یم سات پگہ رود پہ اس خدائس نزدیک پیت بچ تارن کھن من اتس پی تارن لانگ بوٹ پی نون نون شتن پی لانگ بوٹ ان پہ پیس یت بچس تارن اس خطر کرو مہربانی تو مہربانی کرت تہند وسات کر ایل جی صاحب ڈی سی صاحب آر این بی کس ڈی ایس تمام کر گزارش یت بنگامس کن دیتو توجہ اس سیا نا انصافی کرنا۔